علیکم ناظرین، اڄ اساں تہاکوں ݙکھاوݨا ہے ہک اڄ دلچسپ زمیندار جیڑھا کہ خوشحالی موڈ نال بالکل گنگناندا ٻیٹھے تے اپݨے وڑاں دی صفائی کریندا ٻیٹھے۔ چلدے ہیں، تہاکوں ملویندے ہیں تے اوندا ری ایکشن ݙیہدے ہیں، اوندے کول سوال جواب کریں، ݙیہدے ہیں او اتنا خوش کیوں ہے، کیونکہ باقی کسان خوشحال کینی، او کلھا کیوں خوش ہے۔ چلو نال تہاکوں وی ملویندے ہیں تے باقی ماحول وی ݙکھیندے ہیں۔ ماشاءاللہ جی دوستو، اے اس بھائی دی کپاس ہے، ماشاءاللہ کیا زبردست تھئی پئی۔ چلدے ہیں، ݙیہدے ہیں سئیں جوان کیا کریندا ٻیٹھے۔ موقع ملے کدی کدی، ہݨ نہیں کسے نے ویکھی، مزہ لئیے اڄ دا۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ خیر ہووے سئیں بھائی جان، بڑے خوش خوش ٻیٹھے ہوئے اڄ کل بڑا۔ بس سئیں، خوشی تے کیوں نہ کراں، میرا واڑ تے چیک کر۔ آہا ہا ہا، ماشاءاللہ۔ ماشاءاللہ، کیا بات۔ نمبر 1 دے واڑ ویندا پئے، محنت تاں کائنی۔ کوئی شک کائنی، کوئی شک۔ ایویں سمجھ نماز پڑھیم، نماز پڑھ کے ول میں ایویں روانہ، موٹر سائیکل کڈھیے، روانہ تھی آیا میں۔ واہ جی واہ۔ روانہ تھی کے آیا، اڄ میرا واڑ دی صفائی چیک کر، وچ کوئی گھاہ نظر آوے۔ کیا بات ہے، زبردست ہے۔ صرف کیا وجہ ہے، چاہت فتح علی خان دے گانے سݨنا، متاثر تھیوݨا۔ تساں سݨے تاں ہوسی گنگناندا ٻیٹھا۔ بدو بدی، بدو بدی۔ ݙوجھی ڳالھ ہے، اڄ جمعۃ المبارک وی ہے۔ سب توں پہلے تاں تمام اہل اسلام کوں میری طرفوں جمعہ مبارک ہووے۔ نالے حج دا سیزن وی تہاکوں پتہ ہے بالکل ہی نزدیک آ ڳئے۔ تے جو اڄ جمعہ وی پڑھسوں۔ ݙوجھی ڳالھ ہے، اڄ مولوی صاحب دا بیان ہوسن قربانی دے بارے، او وی ݙیسوں۔ ٻئی تریجھی ڳالھ اے کہ ساݙے کوں اڄ ہک خوشی دی ٻئی ڳالھ آئی ہے، او ساکوں کیا ہے، او تہاکوں میں بعد ݙسیساں۔ فی الحال ویڈیو سٹارٹ کرینے ہیں۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرینا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نیو ولاگ کرینے سٹارٹ۔ اڄ دا ولاگ آپاں واڑاں دے وچوں، اپݨے دے وچوں سٹارٹ کیتے۔ اپݨے واڑ تہاکوں کیویں لڳن، کمنٹ دے وچ لازمی ݙسیسو۔ باقی اڳلی ڳالھ تہاکوں میں تھوڑی دیر نال ݙسیساں۔ اے وار اساں لائے تے ہݨ اساں گھاہ شاہ ایندے چوں بالکل فائنل کر گھدے۔ ہݨ اپݨا واڑ ایویں سمجھو کھاد دے اتے آیا پئے۔ ایں وارے آپاں گھاہ شاہ کڈھے تے اڳلے وارے آپاں ایکوں کھاد شاد لیسوں، ول ایویں اپݨا واڑ ایویں ٹردا آسی، ایویں بھڄدا آندے۔ تے یقین کرو کݨکاں ہالی وکیاں کینی۔ تے کݨکاں the rate لڳدا کھڑے اپݨے کول 2500، تے کھاد the rate ہے اپݨے کول 5000 یوریا دا۔ تے بس ول ہݨ تہاکوں میں کیا ݙساں، یقین کرو بس کسان دے اتے اللہ دی خاص ہک نعمت تے برکت ہے۔ ورنہ اے لوگ اپݨے نال پوری کریندے پن۔ باقی جنہاں حالی تک وی ساݙے چینل منہاس ولاگ کوں سبسکرائب نہیں کیتا، جلدی نال مارو جا سبسکرائب، ول کرنے اڄ مزیدار ویڈیو سٹارٹ۔ نال نال آپاں دکان وی اپݨی اوپن کر گھدی، صفائی ستھرائی دکان دی وی کر گھدی۔ تہاکوں پتہ ہے ول عید دا سیزن جوں جوں نال نال ہے۔ ول کل میں تہاکوں ݙکھینا، کل آپاں مال، بوتلاں والا مال وی لہائے سے۔ تے بس ول دکان دی روز تہاکوں پتہ ہے وی ہک سیزن آ ڳئے، کیونکہ عید دا سیزن ہوندے۔ تے نال نال آپاں واڑاں دی وی او کم کریندے ٻیٹھے ہاسے، ول آپاں دکان دی وی ڈیوٹی پوری ݙیندے پئے ہیں۔ آپاں اتنا مال لہا تے اتنا عید دا، حالی وی ایندا مطلب ہے حالی وی کھڑسی، ٻیا وی حالی لہاوݨے مزید۔ اے ݙیکھو سٹاک لڳے پئن۔ اے میں آپاں کل اپݨا مال لہائے سے دکان دے۔ تے باقی عید جوں جوں نیڑے ہے، سمجھو بس پردیسی بھرا جیڑھے ہن او واپس ولے آندن، تہاکوں پتہ ہے پردیس رہندے ہن۔ ہݨ عید دے او صرف بیچارے عید دے موقع تے گھر واپس آندن، باقی تاں او پردیس رہندے ہن، تہاکوں پتہ ہے۔ ایویں سمجھو ہݨ آپاں تیاری شیاری کر گھدی، آپاں واڑاں دا کم آئی جیڑھا کپاس دا او وی کر گھدے سے۔ تیاری شیاری اڄ کیتی ٻیٹھاں کیونکہ جمعے دا ݙینہہ ہے، ڄلدے ہیں جمعہ پڑھدے ہیں، جمعے دے بعد ول میں تہاکوں ہک اڄ زبردست ہک ماحول والی اے ڳالھ ہے جیڑھی میں تہاکوں ݙسݨی ہے، خوشی دی ڳالھ ہی ہے۔ کیونکہ تہاݙا بھرا بالکل ہݨ ایویں سمجھو ریڈی ہے، تیاری شیاری بالکل کیتی ٻیٹھے، کسی ٻیٹھے۔ تے او کیندے کول ویندا پئے، آپاں ٻہوں کرݨ والے ہیں، ٻہوں وݙا گرینڈ میٹ اپ کرݨ والے ہیں۔ او کیندے نال کرݨ والے ہیں، او تہاکوں میں جمعے دے بعد ݙسیساں۔ فی الحال ڄلدے ہیں جمعے دے۔ یار میں بھل ڳیا ہمی تے میں سوٹ درزی کوں ݙتا ہے تے سوٹ میکوں لڳدا ڳئے سی۔ ڄلدے بھرا تہاݙے دا سوٹ اڄ ݙکھینا۔ سوٹ اپݨا درزی سیتی کھڑے، ایندی بڑے محبتاں ہن، کاوشاں ہن انہاں کہ انہیں اپݨا سوٹ سیتے۔ تے اڄ ݙیکھو، ایویں خوش نہیں تھیا کھڑا، صرف میرا سوٹ سیتے تے خوش تھیا کھڑے، لیکن اگر اے نہ سیندا تے ایندا کیا حال میں کراں ہا، او اے وی ڄاݨدے۔ ایویں سئیں ڄاݨدے وے نا۔ باقی ماشاءاللہ سامان چا ونڄو تو۔ ماشاءاللہ انہاں بڑا ساݙے نال تعاون کیتے کہ ساݙا سوٹ پہلے پہلے سیتے نے۔ اے صرف سوٹ کیوں سیتے نے؟ صرف کیا وجہ ہے؟ اساں ویڈیو بݨیندے ہاسے تے اے ویڈیو نہ ہوݨا چاہندا کہ یار میری توہین کروینے، تو میری بےعزتی کروینے۔ ہیں بےعزتی دے ݙر کنوں ہی میرا سوٹ سیتے وے۔ انہاں دا یقین کرو، پچھلی عید دے وی میکوں سوٹ کہیں سی ݙتا، صرف کہنا سیتا سی، کہنا پوایا سی۔ ایں عید دے وی صرف میں ایندے سر تھیا رہ ڳیا، بس ایندے سر تھیا رہ ڳیا۔ تے سوٹ اڄ سیتے سی، میں تہاکوں سوٹ ݙکھینا۔ کیڑھا سوٹ ہوسی پتہ نہیں۔ استاد جی، کیڑھا سوٹ ہے؟ ہیں؟ ہاں، اے سوٹ ہے۔ اے سئیں اپݨا سوٹ ایویں سمجھو پریس تھیندا پئے، استری تھیندا پئے۔ ایندے بعد عید دے آپاں اے سوٹ پاوݨ والے ہیں۔ تے بڑا خرچہ کروا کے تے سوٹ ہی آپ گھنوایا اپݨے کوں لودھراں چوں۔ تہاکوں پتہ تاں ہے لودھراں والے ول کمال محبتاں والے لوگ ہن۔ اتواری آپاں شاپنگ کیتی لودھراں دے وچوں۔ ایندے ول ہݨ پیسوں دا پتہ لڳسی لودھراں والیاں دا کہ سوٹ کیسا ہے۔ اڳے تاں گھندے ہاسے اپݨے شہر گیلوال چوں، ہݨ ایں چکر تے آپاں ڳئے ہیں صرف لودھراں چوں گھنے ہیں۔ خاص محبتاں لودھراں والیاں نال، خاص محبتاں انہاں ونڈین۔ کیویں سئیں؟ باقی اے بھرا میݙا ہی رلے ہے، تہاکوں پتہ ہے۔ ایندے سوٹ وی سیتے پئن۔ اڄ اے وی بڑا خوش تھیا کھڑے، ایندے کولوں پچھدے ہیں، میاں توں خوش ہیں کائنی؟ کیویں نیاز میاں؟ ݙاڈھے خوش ہیں استاد، تے ݙاڈھے خوش ہیں، دل خوش کر ݙتے۔ دل خوش کر ݙتے نا ایں عید دے اپݨا۔ جی ہاں۔ کیویں سوٹ ہی آپ گھنوائے، بڑا محنت کیتے۔ بڑے محنت نال سیتے۔ محنت کیتے۔ توجہ کیتے جی۔ باقی اساں ہݨ تساں لوکاں کوں ایہو آکھسوں کہ یار ایں دکان تے ہک دفعہ ٹر آؤ بس۔ ہک دفعہ دا آؤ پئے۔ تساں آسو، یقین کرو، تہاݙا دل خوش نہ تھیوے، ول ڳالھ ہی مک۔ الحمدللہ دوستو، تساں ݙٹھا ہوسی کہ سوٹ دا اپݨا بالکل تھی ڳئے ریڈی، تیار تھی ڳئے عید دا، انشاءاللہ پیسوں۔ تے ول میں شانی نال گپ شپ لا کے آ ڳیا میں گھر۔ گھروں ہݨ ایویں سمجھو جمعے the time تھی ڳئے، ہݨ آپ موٹر سائیکل کوں ہک دا دھپ تے کھڑا ݙتے تے ہݨ ایویں سمجھ، اوئے ہوئے ہوئے ہوئے، ایویں سمجھو ہݨ گرم تھیا کھڑے، ہݨ ڄلدے ہیں، جمعہ پڑھدے ہیں۔ مولوی صاحب دا اڄ ڳالھیں ہوسن مٹھیاں مٹھیاں، کیونکہ تہاکوں پتہ ہے بقرعید دا آخری جمعہ ہے، بقرعید دے بارے حوالے نال کجھ ݙسیندے پئے ہوسن۔ ڄلدے ہیں، فرسٹ آف آل جمعہ پڑھدے ہیں۔ ول سئیں اپݨا لیجنڈر کوں مارے سلف ݙیویں، سدھا ٹاپو ٹاپ ویندے پئے مسجد دے وچ۔ عوام وی ویندی پئی، میکوں لڳدے اڄ میں بہت لیٹ تھی ڳیا جمعے کنوں۔ اللہ خیر کرے، لڳدا تاں ایویں مولوی خاموشی تھی ڳئی ہے، مولوی دی آواز کائنی آندی پئی، لیکن میکوں لڳدے میں بہت لیٹ تھی ڳیا۔ اڄ انہیں ڳالھیں سݨنیاں، چلو کوئی ڳالھ نہیں، ول میں آ وینداں مسجد دے وچ۔ اتھاں عوام سنتاں پڑھی ٻیٹھی ہے، بس میں وی پہنچ آیا۔ چلو، ول ہݨ اتھاں دعا تھیندی پئی ہے، آخری دعا دے وچ۔ چلو، جمعے دے وچ رل کے تقریر تاں نہیں سے سݨ سڳے، لیکن جمعے دے وچ رل کے ہاسے، شانی بھرا وی سامݨے ٻیٹھے تھیا۔ ول دوستو، جمعے دے ݙو فرض پڑھ کے جیویں دعا تھی، اوندے بعد نماز پڑھݨی ہوندی ہے۔ نماز اساں پڑھی ہے، لیکن ݙیکھو مسجد دے وچ ایویں بالکل عوام ساری چلی ڳئی ہے۔ آخری دعا تھیندی پئی ہے نماز دے بعد، آخری دعا تھیندی پئی ہے تے عوام ݙیکھو بالکل مسجد دے وچوں چلی ڳئی ہے، کیونکہ ادھی نماز پڑھدن ول ادھی تے چلے ویندے۔ اساں ول جمعہ نماز دے آخری دعا وی منگ کے نماز پڑھ کے روانہ تھی آنے ہیں واپس۔ اے ݙیکھو ساݙے کولوں پہلے عوام ݙیکھو کتنی ویندی پئی ہے۔ Welcome back دوستو، جمعہ پڑھ کے جیویں واپس آئے ہیں، تھوڑی دیر ڈیوٹی ݙتی ہے دکان دے اُتے، تے ہݨ تھی ڳئی شام the time. دوستو، تہاکوں جیڑھی ڳالھ میں آخری ݙساوݨ والا ہم، او ڳالھ اے ہے کہ اساں ویندے پئے ہیں گرینڈ میٹ اپ کرݨ۔ کیندے نال؟ اساں ویندے پئے ہیں ویلے منڈے کوں ملݨ۔ انشاءاللہ ہی عید دے اُتے ویلے منڈے نال ملاقات کریسوں۔ انشاءاللہ عید دے فوراً بعد ویندے پئے ہیں، ویلے منڈے دے نال ملاقات کریسوں اور زبردست ٹائم بتیسوں اور ݙیکھسوں لوگ تاں ویڈیو وچ پتہ نہیں کیا کجھ آہدن۔ تے ہݨ ݙے ویسوں اساں ریئل وچ اوکوں ݙیکھسوں، ول تہاکوں ݙسیسوں کہ آیا کہ لوگ صحیح آہدن یا غلط آہدن، جو کجھ وی ہے، اے عید دے بعد انشاءاللہ ملسوں تاں ول پتہ لڳسی۔ تے دوستو، امید ہے تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی تاں چینل منہاس ولاگ ضرور سبسکرائب کریسو، لائک شیئر کریسو۔ ملدے ہیں کل ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے خدا حافظ۔